کن از رنج و غم آزاد کن امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غافر اعظم دستگیر امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غافر اعظم دستگیر امداد کن امداد کن اسیروں کے مشکل کشا غوث اعظم اسیروں کے مشکل کشا غوث اعظم فقیروں کے حاجت روا غوث اعظم امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن کیا غور جب 11ویں 12ویں پر کیا غور جب 11ویں 12ویں پر معمائے ہم پر کھولا غوث اعظم امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن قسم ہے کہ مشکل کو مشکل نہ پایا قسم ہے کہ مشکل کو مشکل نہ پایا کہا ہم نے جس وقت یا غوث اعظم امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا اعظم دستگیر امداد کن امداد کن کہے کس سے جا کر حسن اپنے دل کی کہے کس سے جا کر حسن اپنے دل کی سونے کون تیرے سوا غوث اعظم امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا